نی واجہ القصہ۔ نی ہمشی واجہ مردکا بیگہ ٹیم ہم محلہ آتک، محلہ آتک، شام ٹیما بیت۔ واجہ تنی کن جنین بیچارگا مچ دپا کہ مشکی پدا گے بیچارگا۔ ہاں پہ جاتکے بنداں وشی نام کننت بلوچی توکا نا۔ بلکرے ہما چیکو جاتکے دریگے بلکرے مشکی گے۔ چیکو دوتکو واجہ اڈی کو پدا گے آپ مان کو۔ پدا گے دراتکی و جنین۔ مردکا آت لوٹی آپ بوا۔ گوشی چطو آپ بوروں؟ گوشی مشک دپا پچ کن آپ بور۔ گوشی آ وڑا مکنو پیسرگیں ہما طریقہ تو منا سوج داتگا۔ نہ، نہ، نہ۔ مشک وا من یک کہ نی وادی و پچ جتا دوتکا۔ جنین ہمے جن جنگی کتا۔ چو مہ بی جنین ترا ہم منا چہ لوگا بکشی۔ مشک دپا پچ کن آپ بر۔ آ، ما مذاق کتا تو۔ چے سمجھتا؟ گوشی مذاق تو کتا۔ تو بلے اے رند اگہ تو منا بگشتیں، مشک من گتا تل تل کتگ دور داتگ او۔ بلے شریں کہ راہ شریں تو منا سوج دا۔ مشک دپا پچ کو آپ وارت۔ لوئیگ باریگ بی گوشی ورگا چطور کن؟ گوشی لوئیگ و یک تو چیکو ہنی واجہ یک پچ تو کم شن ورگ اڈ کنگے نی بٹیں اڈ کت وارت نہ کنے۔ خیر۔ نی واجہ گوشی بر نی مردکا راہ چارتی، اے شر، ایشی اگہ ما راہ براں، اے راہی بلدیں جندوں جان۔ نی مردکا نرم بو، جنینا گو ایشی گناہ مکن، ایشی برات تو کشتا، اے وتی برات بیران ترا چہ گری بترس شا چی۔ یا سادہ نہیں، اے زرنگی نہیں، تو گندے گوں تو گوشا کچک، کچک بیگا چہ پیسرا نہیں اتکا۔ ایش تو کچکا زیری بلونٹے جان، گوشی برو باندا بچاری چی کن۔ شو مردکا چہ پشتا سری بی، شو پہ ڈگارا، صوبا شپا وپت، ورگ مرگ دات، چائے دات۔ صوبا رپ کارا، مردکا پشتا چہ سری بی چارتی او۔ گوکی کہ بستاں لوٹتی ننگار، اصلا ننگاری نہ کو۔ اے دیم آ دیما چارتی بلونٹے آمادہ، مچ سرا مد کرا ایر کتگ بو۔ وت کنٹگاں۔ زبر کچک بڈا یکے کچک ما دوان میدان زورتاں۔ شو گوک اصلا نہ بستاں، زمین اصلا ننگا نہ، وت گوکاں زورت و دیم پہ لوگا۔ مردکا چارے شر رے۔ او، اے اصلا کار نہ کنگے، اے اوشکا کچکا منی گپا لٹ جنگے نو انچو پیداگے۔ لوٹتی بہ نیم راہ رستگ مردکا توار کو چہ پشتاں زمین صاحب۔ ورنا کجون کت مرچی کار و نہ کو۔ توا گوشتا کچک کئے تو بیا۔ گوشی ما گوشتا کچک بیگاہ کئے تو بیا منا۔ گوشتا تو ایک کار مکنو بیا۔ اے چونڈے نگن کہ ہستیں کسے برنج آرتی آلاس براندا چے کنے؟ گوشی، ہاں۔ گڑا منی برات ہمیں گوات کا بیتا تو نہ دیتا؟ گوشی، نہ من نہ دیتا۔ منی برات تو کلسم برات گودان تی لوگا درات کن تو شما نہ دیتا۔ گوشتی برات بیمار بیتا، وت چے بیتا بیمار بیتا، تو گوشتا مشک دپا پچ مکن ورگا بور، آپا بور۔ لوگ دپا پچ مکن ورگا بور۔ آ سادہ ہی بیتا، ہمیں وڑا تو گوشتا، شدا تھنا تو کشتا منی برات۔ نی بعد آمادہ بے، اشیا من تی گوشی، نہ من نہ کشتا، بیمار بیتا، این گورا آن گورا۔ گوشی، من نزانم۔ گوشی، دا منی گورا شتا۔ گوشی، پچ گڑا تئی گورا دا ایران چتو؟ گوشی، ہمدا پچ ایرتوں، گوشتی، من رو اینگو کاؤں رندا، من ندیتا۔ گوشی، بس شر ہیں۔ شو آو چارتی، او، اے کار نہ کن، اے اشکا منی زمین درو گوک موک شے بازیں لٹاں کشتاں۔ او ہز بس کہ لٹ یا کچک بیچارہ مو۔ اے کچکی منی کشت۔ نی جندوں ما کشی شریں۔ او۔ نی دو سے لٹی گوکا جتا، گوک ہم بیچار راہ رپ لنگ جنانا۔ وقتی شریں، گوکا ہم منی کشی و جندوں ہم کشی۔ شی برات ما ورگ نہ، جند ما ہنچو نہ کشتا، وتی ورگ نہ وارتا ما۔ مزاق کتا، منی مچارتی منا ور نہ ایلی مردکا۔ او جنینا نی رپت لوگا، جنینا گوا شیا رہ دے رو مشک مشکاں آپ کن کاری کارگرے، اشکا نہ رو زمیناں کار نہ کن کئے۔ مردکا گوا اے چکے ہمیں پچ موچاں بر شود، رلی ملیاں۔ رلی ملیاں چکے بر شود، اودا ہمیں جو سرا برے۔ گوشی، با شر، اے وہ منی کار ہے۔ چک بزاں وپتگا ہمیں گوانزگے، ہمیں چادرے بستگاں، چادرے سرا ہمیں چی گوشاں، ہمیں گوانزگے، بلے چادری گوانزگے نا، چادرے بستہ۔ او۔ نی واجہ چوکی گئے وت چادرا وت رلیاں پیتک زورتی، وت ہما وتی بشانہ بند کہ لونجان ہما زورتی گوات کی برو کہ رپت کنے۔ بورتی اومد جو کرا، کور کرا چیا۔ زورتی چوک وت اومد پیت جتی پہ ہمیں تلارا، جتی پہ ہمیں تلارا، جتی پہ ہمیں تلارا۔ بورت اودا کو دیما گتاب کو۔ وت رفت آپا لگے جان شودگا۔ او ماتا سر جا گوشی، ہاں منی چک گاریں، چک نزانم کجا شتا۔ چک، چک، گوشی کجا چک و ننو کہ راہ و نرو۔ گوشی چک تو گوشتا برش چک پچان شود۔ من کنا اشی پیتکا چک جندی برتا۔ بزیر میدان، میدان زورتا اتکن دا اشی چلے۔ جان شودگیں، ہاں، ورنا۔ تو میں چک تو گوشی نہ، شما منا ورسا رلیاں برے شودے، ما من رلی ملی شوشتا، کودے ہم تاپ کتگ۔ انا کن اوہ چک شوشتا، نی جنین ہما کودے ما وت مردین گوشی، من ور روں۔ من رو تی مات میتگا، تو بزانے تی کارگر بزان۔ تو رے ادا چہ بتاچ لوگ موگان زمیناں بدے ہمشیا۔ او تشی برات کشتا ترا نہیں۔ او ایت چوکی کشتا، ترا ہم کشی، منا ہم کشی۔ شریں تو ریپ کے بکن، تو گو من بیمار روت مات لوگا، کوڈلاں لوگ آواز ورو۔ وجہ اے چے بیتن شپات شام اڈ کو داتی، مجبور مرگ کش داتی، وجہ اے شر شے مرگ ما بریانی من جندیں کشی۔ وجہ ورگ ٹیٹیں اڈ کو دا جنینا ہو۔ شپا وپتن صوبہ ما جنینا گو من بیماروں وتی مردی گو۔ من رو منا بر وتی مات لوگا برسین، رندا تو بزانے تی کارگر۔ گوشی با شریں جنین۔ مرد بچک گو تو این زمین میبینن سنبال دناودی مارو چکان رسینوں کن۔ شریں برو۔ او شوان رسینگا ہو۔ چانگو چے بی چونگو مردکا آتک۔ مردکا جنین رسین، جنین نبی گوکان ویل بکن۔ گوکی جتا لنگی کتا، بلے خیر، انگا و زندگی راہی رو ٹپ ٹپ پہ۔ گوک و تو لنگ کتا، بلے کائی پنچے بچن بیار بدے۔ گوشی، من لنگ و نہ کتا، تا گوشتا کاری بند، من کار بستا۔ من لوٹے جتا کہ کار بکن، تام تی گوک چیئیں گوکاں نابودیں۔ من جتا لٹے کرا چباگے کہ شری سرا کار بکن۔ گوشی، ہاو۔ چارتی باز آور بکن جنداں جان بچک، بچک نوجوان ٹیر ری۔ ہاو، باز آور نہیں ما جنداں کشی۔ نی مردکا۔ جنین کیزاں کجا بور رسین تو جنینی آتکو۔ نی مردکے گتا وتی آشپز کتا۔ نی رو یا ساعتی زمین ننگار دان تو کئے۔ شو ورگ کجا ورگاں بیار کہ من شدی گوں۔ نی مرد کو وجہ گتا وتی باورچی کتگی جنینی بورتا، نی مرد کو ترسا چہ ہچ گوشت نہ کن۔ جندوں گوشی۔ شپ بی یک دو روچا، سہ روچا ہفتگے کاری کو۔ مردکا وپتگا وت تگردا گوں گپیتکی۔ وت تگردا، مردکا وپتگا وت تگرد توکا گپیتکی۔ گپیتکی بستی، بستی ہمیں کاپر کنڈا۔ گوشی، ہاں ورنا، چطور ہے تو؟ گوشی، من نکشتا تی برات۔ تو نہ، کیا کشتا؟ منی برات گد شاندا ظاہرا۔ کاپر کنڈا کاپرا پیشی، پیشی دے کاپری وت آئی لوگا ہور گے بندا۔ جنین بیچارہ تاتک شوید دیگہ روچا۔ گوک موک ہر چیز گوک زورتن برو کرا۔ تو منی براتا کشے، ہاں؟ گوکی بورتن بیل اشیا، بیل ہمیں بچکا، بچکا گوک زو وجہ آتک وتی بلک کرا۔ آتک بلک کرا۔ ہاں، بلک ہاں تی برات۔ برات قصہ مکن، برات دوتی من کلا وجہ تھا۔ نی بلک کرا، نی دو سہ برات دگہ ہستی نی۔ بلا ہمودا بلک نگہبان درو نہ رپت کن، دو رپت کارا۔ دو نزانو، ہو دو، یکے دگہ انگا لوگا ہا۔ نی براتا گوک آرتاں، گوشی، بلوشیں گوکوں آرتا شریں۔ ما دگہ شیر میرے داں وریں ہمدا، گوشی، ہاو۔ گوشی، ارے بلو ہرچکا نندگ نبی۔ ادا تی برات اے و ہمدا دا منی نگہبان منی گوریں۔ تو برو، گوشی، ما کار اشتا بلو اتکو، نی ما دم برتا، ما یک ماہ 20 روچ بلی استراحت کنو۔ تو ہنی شیا دیم they, اے براتا بل رو۔ او کار کن۔ گوش شر۔ شو کجوم گوشی اے نیمگا برو، پادشاہ یا کار شتر ہستیں۔ شر۔ اے وجہ شو اے نیمگا۔ اے نیمگا شو رپت ہمودا او۔ رپت دیتی مردکے۔ لاتے گوکے او گوکے گون لوٹی گوکا بکشی۔ رپ ہمودا کار جست کوشی کار مستر۔ منو ما دا پادشاہ کسابوں۔ او پادشاہ واسطہ حیواناں گوکاں چیا من کشن و گوشتاں بروں داں پادشاہ۔ بل تو بیا بریں دا گوکا کشیں۔ او پدا منی گورا کار کن، زر ہرچی بہ نیم تو نیم من گوش شر۔ رپت وجہ اودا گوکا گوک گئے برت کشت، گوشت چے کتن، گوک پوستی گئے۔ گہ تمیز کو، گوک پوستی گہ دوتک، بچکی پرماس چن بندی کہ درو گونتن، وتارا آمادہ انت ٹرائیں۔ گہ کوشتی ہمدا، اے کرنی آپے، اے کرا چی، وت من درنگے مزنے نا۔ او مزنیں درنگے تلارے بلے انچیں برزا سر کپگ نہ بی۔ نہ کنے کوہ سرا تلاہن و گوہر قیمتی اندرو۔ نی ایشی عادت ہیں، ہر مردم پہ کارا کئے گوشی کہ منی گورا کارا دا بیا کمک کنے۔ نی واجہ گوک پوستا کہ دوچی، گوک پوستا دوچی گوشی کہ پوست دوتکا آمادہ انت تو برو گوک پوستا بچار، ای تو دوتکا بچار، جاگہ دگہ ٹونگ مونگے نی۔ اگر ٹونگ مونگے ہم ٹونگان دوت شری سرا۔ وہ شر رہے واجہ دوتکا آوازان برابر دے سورا کہ نی آزان نا، کس آزان زرنگے نی۔ بچکا را داں توکا کہ تو بچار دگہ سوراک موراک نے۔ بچکا کہ انچو مان کپی روز توکا، اے واجہ دو دانہ کستگاں من سر پہ سر کتگاں۔ آ دگرے، اے دگرے، یعنی جدا جدا کناں۔ آو۔ سلامت بات۔ اے دگہ یا براتی اگاں، آ دگرے اگاں، بلے اے چونڈ ایشی ءَ چہ من گت سر پہ سر کتگ۔ نی را پہ گوں ہمے پوست ءِ چارگ واسطہ۔ کسا بگوری واجہ آدم دپی بندی۔ پوست دپا بندی و پوست گوات کتا، ہپ کتا نا، گوات کنت و ایر کم دا۔ مزن شکاری سیمورگے ہا ہمدا۔ سیمورگے ہمیں کوسرا سب کن۔ سیمورگ کہ گوشی بلکہ لاش گوکی ہمیں گوشت موشتی ایر کتن، گوشتان کہ گوشت ٹکرے وا، گوشت ٹکریں پوست سرا ایر کن، پوست گوات ما۔ ٹکر وا کئے ہمشیا، ہمیں گوک پوستا وتن بچکا چست کن بارت کوسرا۔ کوسرا کہ بارتی اودا آ لگی پہ ورگا، لوٹی ہم گوک پوستا بوا۔ نا؟ پوستا کم کن آئی دپ و تیز ہیں۔ اور لونٹی۔ بچکا گندی و سیمورگ بال کن۔ سیمورگ بال کن، نی بچکا اوشی تو چیاں دور دے، من گڑا راہ کنوں ترا ایر گیجوں۔ او مال گوہر قیمتی ہرچی، ہرچی اسا نیم تو نیم ما۔ اے بچک چاری، او ما دا چطور کن، اے نیمگا دریا ہیں، آ نیمگا درنگ ہیں، آ نیمگا درنگ دور کنوں، جندو مری۔ او انگو دریا ترسی تنگا دور بکنوں، چطور بکنوں؟ دریا دور کنگا۔ او۔ نی، بالاخرہ دریا، بالاخرہ گوہر قیمتی، مور قیمتی پشیا دور دن، آئی جندا بیچارگا کہ شد ہمودا کشی بچکا۔ بلے واجہ اے قصہ بلی دو قسمت ہیں۔ او ہمائی ہما بچکے گن کہ رحم وتی منا ہما زمین صاحب کشی کہ وتی بالک لوگا دا ہمدا قصہ ہلاس کنے، اے قسمت ہے گا دگہ شپی پدا انشاءاللہ شما واسطہ من جناں۔ سلامت باتے۔ او اے بالک نماسے پہ گوہر قیمتی رو کوسرا نا۔ سلامت باتے، اللہ میارے، اللہ حافظ۔ او کشیا دا ہمدا ہلاس کنے، ایشیا گڑا ادگرا اے دومی قصہ باندا، باندا شپ اللہ سلامتی بیرے گڑا یہ پشان جنو انشاءاللہ۔ سلامت باتے، اللہ میارے، اللہ حافظ۔ شپ شمئے وش و درو درو باتے۔ اللہ میارے۔